Mala wan dibe tu bizî kanê. Kura dibela xweş mirovî vegen 24 de tiq tiqa bedewî spêdê. Çantê min la. La xwe. Bira xweş veger bixwe xwe binivît bira. Ha? Saet heftê spêdê çend hefte. Saet çend niviz bûydin? Xwedê ez Xwedê ez pêncê niviz şeşe roma. Pêncê niviz saet heftê roma. Seke xwe klavê birayîn. Bira min çîne çiyo. Ne de çîne evê kempînekê. Rike ku dîre. Hera sindoqê veke ke sindoqê. Baş de vegen. Sindoqê Luqmanî veke û sindoqê. Na na Bila min çiyo ye. Xwedê ez dorê Ya bunu jî. لا ما طبعا ما يا Hocam gelek gelek o bilind Mesela Başa ev çanta level çe buna atmışa PUBG'den ha. Çanta level can. Çanta level çe. Ew ne caz bînim. Eyvallah. Tiştî me gelê dixwîdim. Diro meçine kempînekê ev rike xutbe di rojeke dûrê nivîn dîşembî hêne ve cema jî heta tên niza tişta xwe çê dikin ev kempîne jî pito danay niza grûpeke ku diçîne kî ve û zawqê me xweş kir û cema jî hema tilê bûn û êkcar pano gele hej var tişta diketin. Hema got diçîne wêrê çiyo ya û dê saetekê bi rê ve çîn û çanda bînin û çadirê seferî bînin û kîskê xewê bînin û nizanim çi bînin. Ev ew jî re çime kempînekê. Ji niza ka dê xweş bît yan ne. Nike cihê kemî gel kî ve cemaet? Kempî ez xwe durust nizanim bes ya Tu ça tu ça jî nizan tu çi kemî tu cihê nizanî. Balçizan bira Bira de pîris xilas key. Ê. Pîris ke ev çiyet keftena beyna Agirê û Rexê Barzan. چرای عبادت خول رو بیادانی Kereke başî kereke. بفر بارانت De pîris xilas key çe xorê ew çepê dî. Çer Ya bîle. şonîkê. Ê. De şonîkê jî xilas key wêrê. Dê piyo çi varga xura. Na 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 ev dike şiya. Zoyte mı ne? Zoyte de Çe devra korek de zor. Çi lava kasar belaqi. Farq la wêkir bes. Ana. Dê waqtê jî bey. Ne jî Newcastle. Xuda Newcastle em ê piştî vê vlogê zazakê me sifrê tijî ke belaq. Xuda li qewê de lawa. Em ê newî cî di vê serê xwe rastî. کا چند پامد و dê piyo çîne verê kî ve başa? Şonîkê piş şonîkê. Şonîkê. Şonîkê kî ve? Piş pîris. Piş pîris. Pîris kî ve? Ha çiyo pîris? Çiyo pîris. Bunu jî bera ketin çıtır tintin. Şerefine basın. Ev çi alaqa? Xıram dimine. Dimit boşun. Dilveri xuy. Ev şeva de mçe geytu. Xode bunu bora gala goşa. Dilveri piyo pçine rane. Qabla putu bil başara gad xar putu. Em pisi safri ver kirin. Bito. Seke civaz kat bito. Bito bura veri kiva ver درست. گلی زورگوان Gel kiva. دالاش گلی زورگوان بالا منطقه خوش بارزان تگه دالاش نای چی اه و چی گروپ هم گراتین. گروپ سندیکو بارزانی و شاخوانیه اه. هم گلاتین دیشه بگه شما min الویری ان شاء الله Ev şeva din elveri. Ev te cemaat na grup hem geratin. Çopono? Xudi ki taraf fara ka bu strona kinare bura. کجا گیتم چکه Kaça gidecek? Dişe video خو چا برین بن و باران بستران. چه جانی هک را. به گیتار اوی اوی لو جندی که با توری وکی بخده. سلام گله بیستم والله ما شدش ابا اول جرى بوتشط حدا خلط بيهم. زوري زوري. بس چند درست دبلا بارانا با حتا با خر بارانا پیتو. درست چند نخوشه انت جونن. ولا ولا. دبچین بابا دبچین. خود سکه گیتاره. بینا بینا خود گیتار گلا فرق خود برا دستت بمونه به دستم کفته برکی به دستت بگم. آی پشتام دو چادر پشتام پشتام خور خوده. Valla ben bes yeke piştim. سگه خور خدا نعبرن تنبر ریاضه اجی بابا. من گیر چه چه؟ Sar e. Kuro dê ev şeva ne sax bîn. Piştî ve diyar nakin ez nizan kî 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 ye. Mikem girtiye wî re di ço gîtarê wisa. Dê jî xwe kena rês vekî wa em bûjim xerbadim bira. Xwe ke rês bin vekî wa. Dê çi xerbatî. Gelek xweş e bes heke cew heta bû dêj xweş dibîtin. A ne? Boran jî xweş e. Manzar can in bes ev ev e vê virê nebû. Bes heke jî can e. Heke nadibîne vê ew ê kempînê me ev manzara nedîtin. Çe? Xwedê pişt pişt bû min em waşta min dest pêkin. Ez wastiyam çi ev e? Bes e. Ew zarfê girêşî ye kura çi zarfê deyne bira. ما گرێشت گەل خۆینە دەوە بنەستروش. Ev ev eks dünya. Ev xwe ne kîskê xewê ev ê. Şabana. Dest gelek wastiya wan. Du çand diş min çanda kitabı. Ve dufta bon eks min. Hele lo def min. Xwe jî gopalê xwînê. Ne niza ça gopal tahammül dike dişkînî. Evi de. خوشا. 34. رقم 34 ه. ایتا چنده؟ 33 فروشم خوشه یا مثل سه. 34 ه. باش بو خيرلوي افشان افا پشتامو بو پشتامو قوز بو من داف لوي بلعبتن بابا پیتو گرم بو قلاف خو برداره بابا پیتو پیتو بابا بدي پیتو کم تو مسحات که مسحات که دی بگو بلا تحصیل هاچی. زين کو پیتو گوت عمل واب کم از صفر. بس سگی سگی. کو پیتو وين پیتو سگی دل صفر اینو که. یل عردی. كزاش دفرق ما دفع دفع. پیتو تا گوت عمل واب کم از صفر اجدها ریکوموی تا خوی خو کراس صفر. برم نگران و بوران بوران. تو کتی درا نه که هوا تو کتی عادت عادی. ترجع جانا في جسر جسر جانا برا تحسي فيرو شو من تحسي دنا ايه تحسي دنا آمادینا وری رستگا برا خودن می‌خوام چه کمی دفن کنم. و چه؟ چه گیتار بیاره خیلی بابا ما تو شو اجیوتی ما وری گربون دچینم خدا نزا کیفم نیم ساعت آمد بنا نیم ساعت ما. ساعت اوه. اب جماعة آخر رسته. اول باش نه باش وینی اب مطاریه. اره خود گره خوی در مکه. ها پیتو. گرم اخويا خلاص قال لي بس بس كده كده کیف؟ ای کرا چند تا کیلی و چند تا بگرد. ها نشم چند تا بگم. برو ما كفور جديد کاشی بگرد سگه چی جانه آه جروی نگوتی. از بیجم. جروینه انت خوش تاتن جانه سگه پارا داخلی به بخو دنیکه شی بیده بل بره اون از گرای واسیان پوناز با چطور من دیفته خوشه الله مرتاح. راستی ها؟ آه. خودی. نه نه تو راستی. چطوری بس چند تا که ملیوی واستی فقیری. من خر قویه من گره گرانه. سنگی من. هشتا مپریکی و اونو کجا آمد خوده منم زیتر چوین او جی من برا هندکا بینا خو و هندکا زاد خارو هندکا هر یکی تشتا کر جمع طربا را بیم بس هندک البری سنگی ما یعنی از ظنم کار کیف چی اما از دی بیچم تقریبا رکما و ساعتا گوت ساعتا که ریکی و کار ریکی و. Ahay silav. Rek. Yê çi têra me parriye we? Çend ma? Bê sekiya 20 deqe kim goy. 20 دقیقه ما اینشتا. Her her her. فلش. 20 دقیقه ما. ام برزابین اور. جابین ویره. طب جربي کدا. انا مش الحاله خذ جربي خدام گشتن ویره که انزا. و ویره ویره ویره. بسر که بدینه. بله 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 جي بي ديوره اره جی ریک هم آقا. سر لیوی. ابا پان دیت تو کی بچی پان؟ برو چون سوره که مخالف فیلم سوره گفت اورگشی چی بس با چی بسری چی؟ گفت یاره نخوش اورگش چطور تو ای بابا 20 دقیقه ما اینشتان. فلشیل ویره. همه چیزی خورد گرین. باز گله بسیم. کوتو وی قلمی بخواتو. چل ارکا کم بس كده تشتاق بابا. نو ولاگ اینا دش کفت وقتینو. اوه خود نانت ویرد نان خب نه پیادت گیم پوشی. لقو. براس من ركسون هنا ركسون. برو لقو سيد خيبات بل داف منه بل جواب تنو زاين او دو كان هم. صافي يا عاقا يا عاقا وغزل خدي برو برو مروف مروي مالك فيرا ابو شو بيدن بس انت هابيتن. كنا طابو. تعب جد مو انا فرينا بس بدون فرار از رو خو گیری. هيك احتياط. تو على كوبا سيد على كيف. وانا بونو ديوارم. يعني اسمه برسد تعجز. ها؟ خير بونو. برو بچه بچه برل من إيه مدو چونتانا چونتا كشت كوميري دو. ما فلوك بيوم ذا. از فلوك هم دبونو زحمت دبتن. بتبونو زحمت دبتن. اس إذا زبط فلش شم تو جيزرين اوكي. بس هم ترنجو. وانا زحقم. نعم ولا انت كي منيش كيف تاگی بردن کل boş mu کنه. دوتينا الكازينا ورا. ساكن بتو قادروني قادرين زين طول مول ضدي قال قوي قلت دو اما زودي مول ناخوي بس طلعت كي ادب جلبري واضحة بخو بخو ده يلا بنام دم طربو ما خرط طابي طنام جارك دي دست چونی گینه وشورتي من طربو چی؟ شرطه لقي طار بالفاقيني متعافى تعافى شي كده بخار هر آب چوه هلقو ها؟ يعني آب خود يجرو چوه خوره ما به مطاريه بتفتشتم بابا الحمد لله ام گشتین جی دلویری جماعت چادر خدانن کمپین خول ویری کن اویری جی اوگیری هایو چادر گدانای ابا بری مدادین جی گرتی جی یعنی جی درست کریو ترتیب کری چی بگین؟ ترتیب كان فوش خربي بخي بدون نانو كان ترتیب کپیتا اما کی گفت؟ يلا بنو ترتيبك أسر زيت كدم جيش بوم طربم واستيهم فلشين ما نفتو بچه مسری بره غرفه مديريه شنو كفتي بالبر بتشمالي كنت أسي تشا قلت ازر بري راستم قلت غرفه مديريه برا جي مديريا جي خاصة بري لو جيب قال يخش بندوري بس مدير تشيكي شو لك كوموني واستيين لقمان كرة من خيبات ناينا تتياكين تفتا ما فرزن برا أخي هر خيبات تجي درا فرين زود ديك يعني ماني باكو هذا شنو ثروة هذا برا يعني برا قال شو قال قرما طربو شوف شو الكلام خر طربو شو هذا یاری ممکن یاری ممکن تا گرمشی بگید از هوری كيف كم هوری كيف كيف تقول یاری ممکن. Çi bano çi bro. ولا ما تشوف ولا خدي تشغله قول ما قري خيبات خيبات تشغله قول ما قري برا اگه سيدي قلت از نفهم درام تنفي تناش دربه اصلا تبديل كه از نفس اجيب شبي ابو دو نفر دا بچی ابو نفر گه شاف بو من روج بده تقابل والله ما مش عم نعمل هرم دوين خطا نظل في هيك خطا بيدرن لهم خطيبا مجي ابو مجبورين خدي بس اجيب تشادر برا ما ديكم اظني ما اما تشادر كوب اه ببین جانتانه بو چادر یا من ای چون نه ما چزانم خودم دو نفر بوده سخانی درست می‌کنه. من چرا کارت عسکری بینم برو بیر نه نه. دي دلتانه بين لا قلت ثاني بيدن نه کف نه. يا دارقنا. جماعت ابرو ما فشل گفت فشل اینو خودی وکیل ها کبرا ما چی کر ما فشل هشتو تو نوغه تو هم سر خود شو تو نوغه خر خاطر تا بتا گو ورا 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 مو کی بس اگه بارانه. ناراسی برا ناراسی ده بارانه. اره رحمه خودی برا بس ما خودی سری ما ور بو. از به زره بوم ده یعنی دیوان اگه دانین و گرگ نیوه خوشا. شب دسترانا بیشی. ماد معظم بند شالا بابا خیبات از پین اگه بدن تو خود. بس بيا بطينوش تاع خيفات ده. طب خذي ساقا بيا از درون. مروفك جماعة. ابا مروفه كورزب الو الو تشكي تريد الو ساقا بي. يا برا. الو بچيني الو خذي ما فشل خمر خدا گره خمر برا. ديرو دو بچيني الو. ساقي لقوم. خود چونتا که منوه چونتا تاش منوه. خذي ابي من السلام لازم خوب طاقت نبصر. ده هوفم. من چونتا مثل بي. ديا كي ريكورد اوف دمن. جماعت ابا هم هاتيني بيش من بنا هورديس طب الشرف ام كيفا هورديس كيفا. دي تا هاكو. کمپینه گلگا خوشه. خدای کمپینی کن دو خوشه. کمپین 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 کمپینی. برام خدای کمپین گلگا خوشه بس شانس ما ولی هاتا برام باران ناراستید. خودی مهم گرمه. گرمه نه؟ اره واحد اصبحت دیوه بی قرآن گودی خودت داده. خودم خودش دل خود داد. دیگه. اره اونم. کرون نشنوه. نه گل عن خوجو. خب خودش هم شو بمال كان بينفا. شو صوتي خودی ابراهیم بکنده مینن. خودی دفع مبخو عادیه. اوه جامی رو یوتا گودی مینین. هم تنها کرد. خودی گو. داریم خودی گو خونه دارم. بکن خود هم تنها کرد. زای چابر عادی بیم جمع گله گو گودیم. نه چه عادی بیا سینما اون زا چه باران و گله مش گفت نه ما خو گرازال ما گفت نه دشه من زا چه بجا هیم بيجي ما بتعدوري بنو ينابا بنا از خود راسي. و بيجم ما بتعدو بنو كيشو اول كاس تقول تشينا مو. ببینم ما دینا وجه پولو بولوره همه چون ما اینو تعدا. ساعة كم شقرت كي شي نافش نيكو فلسفة كي ما تحط كي. اول شيء خد كذا مروفة كي. تتبايد ما يعمل تشتو كريت بخود بتامول. برسيمة. بخو دي بخو ما تشبخم تشتاقنا. ساقي چادر خليك ده يلا رجعنا ده پاوه ده نه اینه خولی بسر نبینی چل تاکر شرم زود. قلت جهمن وتا بس جهمتني نذكر ما بدري. كوبيتر بطا بطا. يت نفستيات بن چادر فاروق برا شو بدن؟ قصيك؟ تشك. لا جماعة أزلقل قنتو بنتو ها؟ قنا قنا بره بره قنا قنا لا عيبة ها شافت من الهيوان سركفتن بوان خوازم قرباني تاتم مازدكم Love you. از تا خوش دوید مالا تعبه چه؟ بغي مال فيري بطنا شو نقف صنوب. ولا چونکە زۆر بەلاشە کارتێکی 25هزاری نەورۆز 4G بۆ ئامێرەکەت بکڕە و یەک مانگ ئینتەرنێتی بێسنوور بەکاربێنە لە هەموو شوێنێکی هەرێمی کوردستان.